او بلا تاخير ہی میں جناب قبلہ شہر دربار رسالت جناب حاجی ظفر خان صاحب نو دعوت سفر پیش کرنا انہاں دے آون تو پہلے جاگن ثبوت دیونا ذرا نعرہ تکبیر اچ بلوی نعرہ تکبیر ائی تا طرز بیان عجیب اے اے وقت عجیب اے سما عجیب اے ایتا طرز بیان عجیب اے اے وقت عجیب اے سما عجیب اے نعت لکھن نو دل جو کیتا ہے کھل گئے میرے ایاں عجیب اے دم بخود دن تمام مرسل اے رحمت دو جہاں عجیب اے جتھے سونے دا ذکر ہوئے عاشقاں دی او تھاں عجیب اے میں وی ٹھرنا خدا وی ٹھردا اے ظفر محمد دا ناں عجیب اے رو پونا بلیو سکن لگیا جنہ شوق دی بالی ٹر گئے رو پونا بلیو سیکن لگیا جنا شوق دی بالی ٹر گئے چھڑا آپ بھی نہیں گئے پتران دے ہن بخت مثالی ٹر گئے تے جنا سر تے جل کے دپ قسمت دی بوٹی صدق دی پالی ٹر گئے تے جدا چھاں تے بان دا وقت آیا ادا باغ دے مالی حاجی بشیر آمد تیری او حاجی بشیر آمد تیری او حاجی بشیر آمد تیری او کر موت گئی حیران ہے او تو یاد آسے بہو یاد آسے تقریبا ایک افتا پہلے او تیری پتھری دا پریشان ہویا ہو تقریبا ایک افتا پہلے او تیرا پتھری دا پریشان ہویا او تیری موت دا سفر شروع ہویا او تیری موت دا سفر شروع ہویا او تیرے دکھ بن گئے مہمان آئے او تو یاد آسے بہو یاد آسے او اج تازہ آئی زخم تیرا تینو یک دم وتے آٹے کویا تینو یک دم وتے آٹے کویا او تو ٹھیک ہو کے نہ ٹھیک ہو سے او تو ٹھیک ہو کے نہ ٹھیک ہو سے او نئی رین چویم گمانے آئے تو یاد سے بہو یاد تینو دو جا جدانے اٹے کویا ہوئیو رہ فرشلا کلینک تے او تینو دو جا جدانے اٹے کویا ہوئیو رے فارش زاد کلینک تے او تیرے یارا چک کو لوں سا مک گئے او تیرے یارا چک کو لوں سا مک گئے او تیرے یارا چک کو لوں سا مک گئے او نہ اپڑے ہو تو ملتانے آئے او تو یاد سے بہو یاد سے او محمد شریف منیر روین تیرا بھائی غلام شبیر روے او محمد شریف منیر روین تیرا بھائی غلام شبیر روے او حنیف دے پاس ٹر گیا ہے او حنیف دے پاس ٹر گیا ہے او بن ما پیو دا مہمان آئے او تو یاد سے بہو یاد پگ بن کے محمد شہید روے او مجید بھرانو گل لا کے او پگ بن کے محمد شہید روے او مجید بھرانو گل لا کے او جد وقت آیا تیری خدمت دا او جد وقت آیا تیری خدمت دا او گیوں بابا بدل مکانے آیو تو یاد آسے بہو یاد محمد حسین رشاد اصغر آصف غلام حسین روین محمد حسین رشاد اصغر آصف غلام حسین روین سوہیل نا
نديم نويل مبيني او سهيل نديم نويل مبيني او تو سام گیا ہے گستان آیا تو یاد آسیں سونا ونج وے نانو آنا سد ماں بھلے سیدھی آنو سونا ونج وے نانو آنا سد ماں بھلے سیدھی آنو آدو کٹھیاں قبراں بن گئیاں آدو قبراں دو کٹھیاں قبراں بن گئیاں آدو کٹھیاں قبراں بن گئیاں آدو سالاں دے دوران آیو تو یاد آسیں پردیس کدائی وے دا نہیں او پردیسیاں دی مجبوری نو پردیس کدائی وے دا نہیں او پردیسیاں دی مجبوری نو آنا موتے انسر آ سگیا آنا موتے انسر آ سگیا او رسی مردے تائیں ارمان آیو تو یاد آسے تیرے جی آوا پاری نا بل سے عمر تے خضار آیا تیرو میں نا تیرے جی آوا پاری نا بل سے عمر تے خضار آیا تیرو میں نا تیرا گھر گھر وچے افسوس ہویا او تیرا گھر گھر وچے افسوس ہویا او تیری موت دا سن اعلان آیو تو یاد آسیں بہو تو خلک نو مائک جے راہ ہوں تو واگا کام دا سیرا ہوں تو خلک نو مائک جے راہ ہوں تو واگا کام دا سیرا ہوں تیری خوش ملاج طبیعت آئیو تیری خوش ملاج طبیعت آئیو بہو قیمت آؤں انسان آئیو تو یاد تیری مخلصانا زندگی نو سونے دی کلام دنال لکھاں تیری مخلصانا زندگی نو سونے کلام دنال لکھا او تو امان پسند شخصیت ہم او تو امان پسند شخصیت ہم او تیرے ہٹان دے نہیں امکان آیو تو یاد آسیں بہو یاد آسیں او تو ان شای اللہ جنتی ہے او تینو حج دا شرف نصیب ہویا شرف نصیب ہویا ایو ظفر بلوچ عمل بنسی ایو ظفر بلوچ عمل بنسی تیری بخشش دا سامان آیو تو یاد آسیں بہو یاد آسیں او حاجی بشیر احمد تیری او کر موت گئی حیران آیو تو یاد آسیں بہو یاد آسیں.